اے درگت ءَ مئے گوما لائن ءِ سرا رپورٹر گوادر ءَ چہ نور محسن موجود ایں۔ جی نور محسن، کمو اے وہد ءَ گوادر شہر ءِ چی ماحول ایں، کمو تفصیلات ءَ بدے اور موبائل فون سروسز ءِ بحالی بابت ءَ بھی کمو تفصیلات بدے۔ جی، گوادر شہر اے وہد ءَ بالکل پرامن ایں، مارکیٹ، بازار وغیرہ پچاں۔ گوستگیں لہتے روچے بندش ءَ چہ، ہپت ہشت روچے متواتر بندش ءَ چہ بعد مرچی دو روچیں کہ گوادر ءِ بازار پچیں، مارکیٹ وغیرہ اور ہر کس وتی محنت مزدوری ءَ لگتا۔ البتہ موبائل نیٹ ورک دنیگا صرف موبائل نیٹ ورک پچاں، لیکن انٹرنیٹ کمپلیٹلی بندیں اور پوریں ضلع توکا بندیں اور بازیں جاگہاں دنیگا تک کسیں گوادر شہر ءَ اور مئے علم مطابق پسنی اور اورماڑہ اے علاقہ ہم پولیس، ایف سی اور بی سی وغیرہ مشترکہ اشانی گشت ہم بیگا ہیں اور زیکیں روچا کسے پسنی اشانی فلیگ مارچ ہم بیتا اور ادا باری نفر تعداد آگوں شہر مختلفیں جاگہاں پولیس انگا موجود ہیں، آ وتی کسے ہستی ءِ احساس دیاگا ہیں کہ ما ہمدا موجود ہاں۔ جی۔ نور محسن، انچو ما زانی کہ مینٹیننس پبلک آرڈر ءِ درچہ جیسے ڈپٹی کمشنر ءَ یک احوالکارے ہوار جیسے دیگی 14 مردم بھی جیسے جیل ءَ دیم داتگا۔ گڑا ایشانی جیسے رہائی ءِ چی صورتحال ایں اور کوئی ایف I R proper درج کنگ بوتا؟ جی نا، ایشی ایف I R باقاعدہ درج کنگ نہ بیتا۔ ایشی ءَ کہ استیں ہما یک دفعہ استیں 3 ایم پی او اور 16 ایم پی او، ہمے تحت ءَ ہرچی کہ مردم گرفتار بیتگاں، گیشتریں مردم 16 ایم پی او اور 3 ایم پی او تحت ءَ کسے 30، 30 روچے فی الحال جیل ءَ را دیگ بیتگاں اور آ ہم منتقل کنگ بیتا ڈسٹرکٹ جیل تربت ءَ۔ آئیں توکا صحافی عبید اللہ ہم گونیں گوں۔ آئی ءِ سرا دگہ ہچ قسمیں چارجز نیست ہیں۔ آئی ءِ سرا چارجز صرف ہمیش ہیں، پولیس ءِ بقول کہ ہمے صحبہ کہ گرفتار بیتا تو شپا آہاں گوشاں کہ یک مردمے کہ آ حق دو تحریک ءَ چہ آئی تعلق ہیں، آ آئی ءِ چونکہ کزن ہیں، عزیز ہیں آئی ءِ، آئی لوگ ءَ اتکا اور چرائی ءَ کسیں موٹر سائیکل تقاضا کتگی اور آئی ءَ موٹر سائیکل دیگا انکار کتا اور آئی ءَ گوشتا کہ من وتی موٹر سائیکل ترا دات کت نہ کناں۔ تو ہمے بنیاد کسے پولیس ءَ بنائینتا اور آئی ءَ را کسیں جیل ءَ دیم داتا۔ لیکن مئے معلومات مطابق یک ایشی کہ آ چونکہ حق دو تحریک دھرنا ءَ گوں باز نزدیک بیتا اور ہر روچ آئی ءِ یک ویڈیو کلپے یا کہ یک کسانیں اسٹیٹمنٹے وائرل بیتا اور ما ہمے سرپد بیگا ہیں کہ پولیس ءَ اے چیز ءَ را کسیں جواز بنائینتا اور آئی ءَ ہما وتی بغض تحت ءَ کسیں آ مئے صحافی گرفتار کتا۔ جی، نور محسن، بی جے یو جو بلوچستان جرنلسٹ یونین ایں، آیانی چی گوشگے اور آیانا جستے کوئی اپلیکیشن یا چیزی داتا کہ عبید اللہ رہائی واسطہ؟ جی، باقاعدہ اپلیکیشن آہانی متعلقہ مارا معلوم نہیں، لیکن بی ایچ you جے متعلقہ آہاں مئے گوما رابطہ کتا، گوادر پریس کلب گوما رابطہ کتا اور مئے صحافی حال احوال گپتا اور ہمے متعلقہ مئے علم مطابقہ آہاں کسیں ڈی I جی گوادر اور ایس ایس پی گوادر گوما ہم رابطہ کتا، شاید ڈی سی گوادر گوما ہم رابطہ کتا اور ایشی ءِ حقائق معلومات کنگ ءِ جو کوشش کنگ ءَ اور کتا کہ آئی مقصد چی اور کجا جرم ءِ تحت ءَ کسا گرفتار کنگ بیتا۔ بلے دنیگہ تک خاصیں پیش رفتے نہ بیتا۔ البتہ دو روچ پیسر D I G, S S P, commissioner Makran اور دومی سیمی ادارہ کہ استاں، سول اور عسکری ادارہ کہ استاں، آنی یک نوٹیبل آنی گوما اور پالیٹیشن آنی گوما یک میٹنگ بیتگ، آ میٹنگ توکا بحیثیت صحافی ما ہم موجود تھے اودا۔ تو ما آہانی گوما ہمے گپ جتگا، تو آہاں مارا ہمے یقین دہانی کو کہ ما حاجی عبید اللہ کہ گوادر پریس کلب ممبر ہیں اور یک صحافی ہے، آئی یک دو روچ توکا رہا کنے، لیکن دنیگہ کسے آ وعدہ وفا کنگ نہ بیتا۔ جی۔ نور محسن، مولانا ہدایت الرحمان ءِ درگت ءَ کوئی حال استے؟ انچو ما زانی کہ آئی خلاف ءَ یک پولیس اہلکارے جستے بیران بوگ ءِ کیس آئی سرا نبشتہ کنگ بوتا۔ گڑا آئی جستے موجود ہے، آئی کوئی تفصیلات پیداک ءَ دیما مولانا ہدایت الرحمان، چونکہ ما زانی ایف I R کٹ کنگ بوتا، بلے تنیگت ءَ دزگیر کنگ نہ بوتا۔ پہلا انچو حال پیداک بوتا کہ مولانا صاحب بھی دزگیر کنگ بوتا۔ کمو یہ چیزے بھی کلیریفیکیشن بدے۔ جی، ہما روچ کہ ہما صحبہ کہ واقعہ بیتا، ایندگہ روچا مولانا صاحبہ سجے دھرنا وغیرہ یا کہ مظاہرہ اور روانک، احتجاج وغیرہ ڈیل کتگاں۔ دومی روچا ہما روچ بیگاہ شپا کسے مولانا گرفتار کنگ کوشش بیتا، یک دھرنا بیتا، آ دھرنا منتشر کنگ کوشش بیتا پولیس ہے اور ادا سیکورٹی ادارہ ہے نیمگا۔ آئی چہ بعد مولانا کسے منظر چہ درتکا آؤٹ بیتا۔ تو مختلف ادا افواہ بیتگاں، لہتے گوشتا کہ گوادرا موجود ہیں، لہتے گوشتا پسنی، سور اور ماڑا، لیکن دو روچ ساری مارا ہمے معلومات بیتا کہ یک آئی یک پریس کانفرنس ذریعہ کہ مولانا صاحب کسے کوئٹہ موجود ہیں اور آودا آئی یک پریس کانفرنس کتا، صحافیانی موجودگی ءَ پریس کانفرنس کتا اور آئی کسے ہرچی معاملہ کہ بیتا، آہانی معاملہ آنی سرا انتہائی کسے ناراضگی اظہار کتا۔ تو ایف I R مولانا صاحب سرا اے پولیس اہلکار ہے شہادت یا کہ قتل ہے، ایشی چہ باوجود ہم مولانا سرا دگہ بازیں ایف I R جنگ بیتگاں کہ آ ایف I R nominate king بیتا۔ جی۔ البتہ دنیگہ مئے علم ءِ مطابق ءَ مولانا صاحب دنیگہ کسے گرفتار نہ بیتا، لیکن آ منظر عام ءَ نہ ایں اور آ کسے انڈر گراؤنڈ ایں۔ جی، نور محسن، چو ڈپٹی کمشنر اے گوشگ ءَ کہ انٹرنیٹ کدی بحال بیتی گوادر ءَ؟ جی، ما ہمے میٹنگ کہ نام گپتگ ات دو روچ پیسر، ما اودا کسے اودا ڈپٹی کمشنر، کمشنر مکران، ڈی I G, D P او، اور دومی کسے فوجی سرخیل کہ اودا موجود بیتگ، آہانی گوما ما ہمے تقاضا کتگ، گزارش کتگ، معلومات کنگ ءِ کوشش کتگ کہ ہمارے بگوشنت کہ آ ٹائم ءَ چونکہ نیٹ سسٹم آنی ہمراہی ءَ سگنل ہم نیست اتاں۔ تو آہاں مارا ہمے گوشتگ کہ مرچیگیں شپا، بزاں پرندوشی شپا ما موبائل صرف سروس ءَ بحال کنیں، لیکن انٹرنیٹ ءَ بحال کنگ ءِ واستہ انگا دو چار روچ مارا لگی اور آئی ما چھان بین کنیں کہ ما آئی ءَ بحال بکنیں یا مکنیں، آئی ءِ مضر اثرات چے باں یا کہ منفی اثرات آئی ءِ چے باں، اے بابت ءَ ما چارگ ءَ چہ بعد گڑا کسے بحال کنگ ءِ سوچ کنیں، لیکن دنیگا کسے آہاں کلیئریں گپ اور ڈیٹ نہ داتا۔ جی، باز باز منتوار۔ نور محسن مارا تفصیلات دئیگا بوتا، جستے موبائل فون سگنلز بحال کنگ بوتگاں گوادر شہر ءَ، بلے انٹرنیٹ سروس ءِ تنیگتا کوئی فیصلہ کنگ نہ بوتا کہ کدی اے بحال کنگ باں اور اے وہد صحیح اے بحال کنگ ءِ یا نہ۔ اے چیز ءِ بھی سرا یک مشاورتی جستے فیصلہ دیما کئیت، تنیگتا مشاورت نہ بوتا۔ اور مولانا ہدایت الرحمان ءِ درگتا ہمے گوشگ بوتا کہ آئی اے وہدا موجود نہ گوادر ءَ اور کسی گوشگ ءَ پسنی ءَ، کسی گوشی کہ کوئٹہ ءَ، بلے اے چیز کلیئر نہ۔ البتہ مولانا صاحب ءِ گرفتاری ءِ واستہ ایف I R درج کنگ بوتا۔